بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم
بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم
بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم
بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من رب الرحیم بسم اللہ الرحمن الرحیم سلام قولا من